أرست زينام أفريقيا أب بايتو تصاو دحبرات منغستات كتوكل أب زغبر زلو صعري تمرت بريكس كحجز كم زغبام قداماي منستر أبي أحمد قليصو منغستي نابرا حزبي نممحاش بزحات سرعتي وغن مهلاو رئيس محدار كلل أوروميا شملس عبديسا قليصو زينو طاي تركي تمالي أب استفصم متقعتي كتما أنكارا يدلوم أب لعل زولتهم تحستوتات عضو جل كردي متقعتي كم زورده تفليطام سلام طعنا هبلي زغوركم تملكتي كمي تمسيو لك ساعات حدا خوينو كم تلمد معد زينا إنا حزنا مصينا زلنا زيناتات نمرحكو حبركم صنح أنا برهان في السايم فلما بحصرت زيناتات يخجمر أب مونغو إثيوبيان روسيان زولو أب تاريخاوي ركب استدرخه كليتياوي ركب نام عبلك أصيلو لو كبلو قداماي منستر أبي أحمد قاليصوم إثيوبيان روسيان أب كليتياوي مدرخ ذات أساليتنا لهم نزي سعيبو توم قداماي منستر أب محبراو ميديوم أب زمحلالفو ملختي أب كليتياوي مدرخات نزغبرنايو لعول ذات نبريزيدنت فلاديمير بوتين يمسغني لهم أب كليتيان هاجرات تاريخاوي ركب استدرخه كليتياوي ركبنا إن معبلك أصيلو لو ونيلهم بتوساخي ناي كلنا زخونه مدرخ بريكس سفح زبالة متحبار قطبا كنسرح بري خافيت يكبلو تزاريبهم معلتو دحبرات منغستات أب أديس أبابا أب كوميشن إيكونوميك أفريكا تخبيرهم أبتي مرها قبري حلفتي سراح ودحبرات منغستاتن أمباسادرات استفرالي هاجراتن حلفتي سراح علم لغة تكالاتن صاوعي ستغور اللوم آقايشن ترخيبهم معلتو دحبرات منغستات تتكال كما قواص أوروباويان أب شحنت شعاتميتن 71 بمسارات زمحلالة فوسانم أب كما قواص أوروباويان بب عامتو 24 تقمتي يخبرم تي معلتي أبدي سابا بكوميشن إيكونوميك أفريكا بستفرالي مدلواتيو تخبيرهم تي معلتي انتخبر سلام سواء مسلاتن لوطي كوابيو أير علمن ناي مكلخال سقمتن كالوت قدياتن بمزتاي نمفتحقو بحبار المسراح نمدلاو زعلم كم زخونه تقليس اللهم ديجيتال ايكونومي إثيوبيا بخلتشحن 28 عامة مرات فرنجي نحافشاوي حقراوي فريات حدا نتبي 3 تريليون بر أبركتو كمزلو GSMA زتفعل عالم لخة تكال قليس اللهم إثيو تيليكومن عالم لخة عبيتي أوبريتراتن مأخلات أوبريترات الموبايل حويسو 26 عبالات بورد زلو عالم لخة GSMA بحبار بمخان ديجيتال ايكونومي إثيوبيا تمتز غور بانال ذات يكايدو لهم وانا فصاميت سراح إثيو تيليكوم فريوت تامرون ريغولاتوري اوفيسر GSMA جون جيوستين حويسوم ابتي مدرخ مدارك تاكلات ون ترخيبهم لهم ديجيتال ايكونومي إثيوبيا نمقلطاف زعلمه ديجيتاليزيشن إثيوبيا فلاماي حافشاو صبصاب علاو كوين لهم اب إثيوبيا ممحاشي تيليكومن انفستمنتات موبايل تكنولوجين أب عود قبرنا أفريت عودتات أقلقلوت حزبن وزتن سلوت معبالة يمسو كمزلو أبتي مدرخ قريب لهم أب تقرأي زلو تساقاتات توريزم بزقبا نعلم بمللاي فلفل اتوت زخون العاقمي نمعباي كسراح صاوعيد قريبهم بكلل تقرأي زوا مبراق وردا قولة مخدا ببعامتو
14 ጥቅምቲ ዝበዓል በዓል አቡነ አረጋዊ ዳሞ ሎማዓንቲ እውን ብድሙቕ ተኸቢሩሎም ኣብቲ በዓል ንምስታፍ ካብ ዝተፈላለዩ ከባብታት እቲ ክልል ዝመፁ ምእመናን ተረኺቡ ዘሎ ሰላም ብምጥቃም ኣብቲ ክብረ በዓል ክሳተፉ ምኽኣሎም ገሊጾም እዮም ኣብ ትግራይ ዘሎ ጸጋታት ቱሪዝም ብዝግባእ ንዓለም ብምፍላጥ ፍልፍል እቶት ንክኾኑ ኣብ ምስራሕ ዝለዓለ ጠመተ ክግበር እውን ጻውዒት ኣቕሪቦም ሓላፊ ቤት ጽሕፈት ጸጥታን ምምሕዳርን ግዝያዊ ምምሕዳር ወረዳ ጉለመኸዳ ኣይተ ነብዩ ስዩም በዓል አቡነ አረጋዊ ዳሞ ብሰላማዊ መገዲ ንክሓልፍ ዘድሊ ቅድመ ምድላው ክሳለጥ ጸኒሑ ኢሎም ስለዝኾነ ድማ ሎማዓንቲ ሰላማዊ ብዝኾነ መገዲ ይበዓል ከም ዘለዮም ኣረዲኦም እቲ ቅድም ክብል ናባኹም ዘበልናዮ ዜና ግልጋሎት ዜና ኢትዮጵያ ይጸብጺቦ ሕዚ ድማ ብዝርዝር ናብ ዝሓዝናዮም ዜናታት ክሓልፍ ኣፍሪካ ኣብ ባይቶ ጸጥታዊ ድሕብራት መንግስታት ክትውከል ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ጥምረት ብሪክስ ክሕግዝ ከም ዝግባእ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ገሊጾም እቶም ቀዳማይ ሚኒስትር ብሪክስ ኣሳታፊ ዝኾነ ጥምረት ምዃኑ ኣብቲ ጉባኤ ኣልዒሎም እዮም ንጸብጻብ ኣቤል ሙሉጌታ ሙሉ ብርሃን ግርማይ بمخنيت كوباي بريكس روسيا كازان استرخبو قدامي منستر دكتور أبي أحمد بريكس أساتافينت زرقاقز تأمرت مخانو أبتو كوباي على العلوم يوم قدامي منستر أبي بيت مخرج أتتا تكال حبورات منقستات وكلنا أفريكا كالرقاقز كم زقبا زقالز انتخون تساتفت بريكسون حاجز كم زقبرو زلوم أمنت على العلوم يوم I believe BRICS is uniquely positioned to galvanize support for a fair and representative multilateralism. بريكس باستفلالي كونتات أساتفاينت فتحاونت بزهانت زحاق فتمرت مخانو يأمن بحبر لو تغنمس نخقلنا دليتس أبعبت زلوا هاجرات أو وشت قمت زأتون ببرك عالم دمسي كخون زخل مرخنيو إثيوبيا بيت مخرزات حبرات منقستات ممحيشخ قبرات دلي أبز مدرخزي زترخب هاجرات كلن وكلنا أفريكا بيت مخريز أتا نخرجاجز دليتن كم تخنا التأمامني دليتنا وكلنا تراي انت يكون معرنت فتحاونت سفنلون كل زيغا نعلم زلو أبركتو نخرجا قصنيو حبرت أبال هاجرات بريكس 300 زخون قدب عالم زحز عبيت امرتيو إثيوبيا ون أب تحت سهرة كاب زركب هاجرات أفريكا زلعال قدبا تنقص هاجر مخانا قدامي منستر أبي أحمد على العلوم يوم Our nation now the third largest economy in sub-Saharan Africa. إثيوبيا أب تحت سهرة كاب زركب هاجرات أفريكا مبل سالسيتي قدبا تنقص هاجريا إثيوبيا لوت مفتار زخيل حيل سب نحرشها السمامع مريت فلفل حدش حيليا استجبر من محيشي ماكرو قطباون حدش من قد عبيت زخفتي زي هفتات زيكا عدل انفستمنت زخفتي كاب دخلنا من نقاف أب إثيوبيا بركز بلو سرحة اللمعات إنها تسالتو كم زلو زقالتو قدامي منستر أبي أحمد وحسنا مقبلنا من رقازون مرت سرناي بزل على بركي كم مبال كم استقاله على العلوم يوم Ethiopia is equally committed to ensuring food security. إثيوبيا وحسنا مقبي نمر رقاز أب مهرت سرناي بصفحة الناس رحت تركب أب توريزم معدن الناس رحنا نركب إثيوبيا على مهاجرات بريكس نمعوات أمته بقى تسرح كرقاقص لكم يفتو قدامي منستر دكتور أبي أحمد قلنا تبعي مس فيلاديمير بوتين أبخلتي أو قدات ذات يوم بفلايون أبخلتين هاجرات تاريخاوي ركب ستمسرة ركب إن تتأنا خرم متأو قدامي منستر أبي أحمد قاليج يوم حبارو يزخونة أمرات بريكس خلتين هاجرات سفح متحبار نخفتر برز خافة مخانون قدامي منستر أبي أحمد قاليج يوم عالمنا ناي بزحات هاجرات ساتفون وسانة وهاباينتن تقواراوي كجبر الله يقبا إلهم بريزيدنت روسيا فلاديمير بوتين مبل 16 قبائي بريكس عب روسيا كتما كازان إنها تقايد يركب نصاب سيفو قبر صادق نازريت بريهم استطنخره بعل بزح وجن ركب نميزانا ولمعتن دحنتنا عالم بزبل مريح حسابيو مبل 16 قبائي بريكس عب روسيا كازان ناتسالت أزلهم
ኣብቲ ጉባኤ ቀዳማይ ሚኒስትር ፌደሪ ዶክተር አብይ አሕመድ ሓዊሱ መራሕቲ ልዕሊ 20 ዝኾና ሃገራት ተዓዲሞም እዮም። ብሪክስ ብዝብል መፀውዒ ዝተኣከባ መስረት ሃገራት ሩስያ፣ ቻይና፣ ህንድን ብራዚልን እንትኾና ደቡብ ኣፍሪካውን ጥንሕ ኢላ ናብቲ ጥምረት ተፀንቢራ እያ። ኢትዮጵያ ናብ ብሪክስ ንኽፅምበራ ካብ ዝተዓደሙ 5 ሃገራት ሓንቲ እንትትከውን ምስ ኢራን፣ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ፣ ግብፅን ናብቲ ጥምረት ብምፅምባር ንቑሕ ተሳትፎ እናገበረት እያ። ሩስያ ብማዕቐብ ምዕራባውያንን መራሒ ቭላድሚር ፑቲን ድማ بمتوع عالم لخ بيت فردي جبنيات الطور نمجلال سعرتات تغيرهم يوم مسكوغنا نتم عقب تطويرا بزحات هجراتون أبى قلنا سلفا حلم معربيان زم كانت المدرخ قينو لايبلو نز جوباء بمت نقادم نأجايش مرحتي أبستا جبر إنجدوت درار بريزيدنت فلاديمير بوتين أبس جبر ومدرة علمنا نيبعل بزحوة جن دمت إذا جاو حلقة كون يجبا إلهم. Вами, дорогие друзья, проведем встречу в ብዙሓት ዘሳተፈ ምትሕብባር ዓለምና የድልያ ኣሎ ተሳትፎ ሃገራት ደቡብን ምብራቕን ክረጋገጹውን ኣለዎ ኩሉ ኣብ ዓለም ለኸ ጉዳያት ወሰንቲ ክኾኑ ይግባእ ብሪክስ ብላዕለዋይነት ምዕራባውያን ዝምራሕ ዓለም ዝናሓናሕ ጥምረት ሃገራት ብምዃኑ ብወገነተን ሓየላት ሃገራት ብጽቡቕ ዝረአ ይኮነን ኣብቲ ጉባኤ ጠመተ ካብ ዝረኸቡ ጉዳያት ሓደ ኣብ ማእኸላይ ምብራቕን ዩክሬንን እናተኻየደ ዘሎ ኩናት እዩ ካብ መስረት ሃገራት ብሪክስ ሓንቲ ዝኾነትን ብበዝሒ ህዝቢ እውን ፈላመይቲ ዝኾነትን ሃገርና መርሑ ዘለው ቀዳማይ ሚኒስትር ናሬንድራ ሞዲ ኣብ መንጎ ሞስኮን ኬቭን እናተኻየደ ዘሎ ኩናት ብዘተን ክፍታሕ ጻውዒት ኣቕሪቦም እዮም ቅድሚ 3 ሰሙናት ኣብ ልዕሊ እስራኤል 200 ዝኾኑ ባላስቲክ ሚሳኤላት ዝፈነወት ኢራን ንምምራሕ ኣብ ቀረባ ብመረጻ ሲዒሮም ኣብ ፕሬዝዳንታዊ መንበር ዝተሰየሙ ፕሬዝዳንት ማሱድ ፔዜሽኪያን ጠመተ ሂቦም ኣብቲ ጉባኤ ጉዳይ ጋዛን ሊባኖስን አልዒሎም እዮም वैश्विक चुनौतियों का सामना ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዘሎ ኩናት የተሓሳስበና እዩ ከምናትና እምነት ነቲ ጸገም ዝፈትሕን ሰላም ዘምጽእን ዘተዩ ሰላምን ምርግጋዕን ንምምጻእ ዝግበሩ ጻዕርታት እውን ንሕግዚና ኣባል ሃገራት ብሪክስ እቲ ኩናት ጠጠው ንኽብል ጽዕንቶ ንኽገብራ ጻውዒት ኣቕሪቦም እዮም ብዙሓት ሃገራት ዓለም ኣብ ዓለም ለኸ መድረኽ ጽዕንቶ ፈጣርነቱን ዓበየት መጸ ብሪክስ ንምጽምባር ሕቶ ኣቕሪበን እየን ቅድሚ ትማል ዝተጀመረ መበል 16 ጉባኤ ብሪክስ ሎማዓንቲ ከም ዝዛዘም ኤፍፒ ጸብጺቦም መንግስቲ ናብራ ህዝቢ ንምምሕያሽ ብዙሓት ስራሕቲ ይውግን ምህላው ርእሰ ምሕዳር ክልል ኦሮሚያ ሽመልስ አብዲሳ ገሊጾም ንጸብጻብ ሙዘይን ማማ ዳሃብያስን ርእሰ ምምሕዳር ክልል ኦሮሚያ ሽመልስ አብዲሳን ላዕለዎት አመራርሓት ክልልን ኣብ ዞባ ቡኖ በደሊ ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት ሕርሻ ዑደ ተካይዶም አመራርሓት ክልል ኣብ ዳቦን ወረዳ ገቺን ፓፓይ አቮካዶ በነና عترن ألبون كم أون لمعات قد أفشاهي استملكت تخون أبتي عودات رأس ممحدار تكلل شمالس عبديسة من قصة تكلل نابرا هزبن ملوات بزوحات سراحتي الناصر حيلهم إنيشيتيفوتا بوجا من كان مو منكين سركات دادا تجروك إيبالي نهزبنا كاب دخنت نموصا ዝተቆረጹ ተበግሶታት ኣብ ዝተፈላልየ ብርኪ ዝርከብ ማሕበረሰብና ጭቡጥ ለውጥ ንከምጽኡን ናብራ ህዝብና ንክቕይሩ ይገብረሎ በዘጋጣሚ ነዞም ተበግሶታት ተቀቢሉ ጭቡጥ ለውጥ ንዘምጽእ ዘሎ ህዝቢ ብዓርሰይን ብሽም መንግስቲ ትክልል ንምምስጋን ይደሊ ነቲ ሕብረተሰብ ካብ ድኽነት ንምውጻ ኣብቲ ዞባ ዘሎ ሃፍቲ ብግቡእ ምጥቃም ኣድላይ ምዃኑ እውን ገሊጾም ኣበኛ ቀብደን ከነቶ ገርጋራምተን ሁምነ ቀብደን ዘለኩም ሃፍቲ ባህል ስራሕ ተጠቂምኩም ኣብ ሓጢር እዋን ክትልወጡ ትኽእሉ ኢኹም ብጭቡጥውን ኣብ ዞባኹም ዝረኣናዮ ኣብይ ስራሕ እዩ ብፍላይ ቀጠፍ ሻሂ በዚ መልክዕ እዚና ለምዕ ብምርኣየ ደስ ይብልኒ ብተወሳኺ ኣብ ዞባ ገጪ ብክላስተር ዝለምዕ ዘሎ ቀጠፍ ሻሂ ዝጎብነዩ እቶም ርእሰ መምሕዳር ልምዓት ሻሂ ቆጽሊ ብስፍሓት ክስራሕ ከም ዘለዎ ገሊጾም ብቅልቱና ሲተመድ ኣብደንኩን ወጋለማ እትደደብቱ ኣብዚ ዝተኸልኩም ቆጽሊ ሻሂ ንኽልተ ዓመት ጥራሒኩም ትደኽሙሉ ድሕሪ 3 ዓመት ዝቕጽሉ 50 ዓመታት መጻኢ ወለዶ ብዘይ ጸገም ይጥቀመሉ ኣብ ወርሒ 2 ግዜ እናኣረ በብወርሑ ልዑል ኣታው እናረኸበ ይነብር ነቲ ልምዓት 3000 ሄክታር ተብጽሒኩምዎ ፋብሪካ ክንእቱ ኢና ነዚ ንገብር እውን ነቲ ልምዓት ናብ 30000 ሄክታር ንኽትዕብዩ እዩ መንግስቲ ትክልል ነቲ ህዝቢ ካብ ድኽነት ንምንጋፍ ዝገብሮ ጻዕሪ ሕብረተሰብ ንኽድግፍ ኣተሓሳሲቦም ريفورم ماكرو قطبة أب حزب زحدرو صلوا نمقصار زتوجون سرحتي بتنقاق بايتاك حزو كم استجبرت جليسهم منستر بلان مسألة المعات دكتور فتصوم سفا محازوت المعات فاينانساوي فسس نمقار مدلواتهم بصبو كم زقلات دحر مقلات معقف بريكس دما
ካልእ ዕድል ሒዙ ይመጽእ ምህላውን ሓቢረን መርሃ ሰላም መረሳ ዝርዝር ኣለዎም ፖለቲካውን ቁጠባውን ጸብለልታ ማሕበረሰብ ባይታ ንምትሓዝ መስመራት ኣብ ዘንብር ሓቂ ዓለም ሸነኻት ንረብሓ ይሕንጸጹ ስለ ረብሓ ሞንጎኛ ፖሊሲ ርክብ ወጻእ ትኽትል ኢትዮጵያ ምምሕያሽ ቁጠባ ማክሮ ኢኮኖሚ ተንተርእሱ ካብ እተዓሞም ስራሕትታት ብተወሳኺ ብኣንፈት ዝተፈላለየ ምሕዝነት ልምዓት ይኹን ቁጠባ ብግቡኡ ንምጥቃም ጉዕዞታት ኣሳሊጣ እያ እንዳሳለጠት እውን ትርከብ ነዚ ኣመልኪተን ሚኒስተር ትልምን ዶክተር ፍጹም ነዚ ይብላ በዚህ ዓመት በተለይ ከሪፎርሙ ጋር ተያይዞ ኣብዛ ዓመት ብፍላይ ምስቲ ሪፎርም ተተሒዙ ድሌት መሓዙት ልምዓት ናብ ገጽ ንሕና ምባሉ ብዝተወሰነ ብርኪ ምዕቃን ንኽእል እቲ ካልእ ኣብ ማዕቐፍ ብሪክስ ዘለወና ተረባሒነትን ተደማፅነትን እዩ ብመንጽረት ምጽንባር ብሪክስ ካልእ በር ረብሓ እዩ ብፍላይ እቲ ሓድሽ ባንኪ ልምዓት ብሪክስ ክንጽንበር ዝበዝሑ ዕማማት ዝተዛዘሙ ብምዃኖም ካብኡ ንረኽቦ ተወሳኺ መማረፂ ፋይናንስ ልምዓት ይኹን ምስ ሃገራት ብሪክስ ዝህልወና ክልተ ይርከብ ቅድሚ ሕዚ ካብ ዝነበረ ርክብ ብዝሓሸ ዝሳለጥ እዩ ዝኾን ብመንጽር እዚ ስምምዓት ልውውጥ ሸርፊ እትዝክርዎ እዩ ምስ ዩኤኤ ቻይና ልቓሕ ናይ ምሽግሻግ ዛዕባ ትካላዊ ዝኾኑ ዛዕባታት ቅድሚ ምዝዛሞም ከይተረፈ ክልታዊ ዝኾኑ ናይ ልቓሕን ዕዳን ምሽግሻግ ሓዊሱ ብርክ ዝበሉ ምትሕባር ልምዓት ይኹን ኢንቨስትመንት ማዕቀፍ ብሪክስ ዝሓሽ ዕድል ሒዙ መጽእ እዩ እዚ ነቲ ቁጠባ ይኹን ሓፈሻዊ ምስሊ ዘጽልወሉ ኣግባብ ኣሎ በብሪክስ ማዕቀፍ የተሻለ ድል ይዞ መጥቷል ይሄም ለኢትዮጵያ ኢኮኖሚ ለአውትሉኩ ትልቅ እንደምታ አለው ማለት ነው ዕዳጋ ዝመርሖ ሪፎርም ፖሊሲ ቁጠባ ዘስዕቦ ግዳማዊ ጸቕጥን ምቁጽጻር ኣብ ዝቀደሙ እዋናት ንልዕሊ ዓቕን ሸርፎ ወጻኢ ዘቃልዑና ዕድጊታት ንምቁጽጻር ዝተሳለጠ ፍልፍል ምህርቲ ስርናይ ውሽጢ ዓዲ ክኾን ምግባርን ወጻኢ ሸርፊ ንኻሊእ ግልጋሎት ምስታር ኣብ ልዕሊ ሰባት ዝፍጠር ምንግልታዕ ንምዕጋት ካብ ክራይ ገዛ ክሳዕ ስርዓት ምገባን ኣብ ነዳድን ካልኦት መሰረታዊ ሸቐጣት ይግበር ዝጸንሐን ዘሎን ድጎማ ሩኡይ ሓቅታት እዮም ነይሮም ሚኒስተር ገንዘብ አይተ አህመድ ሽዴ ነተሰለጤን ሪፎርም አመልክቶም ማክሮ ኢኮኖሚ ሪፎርማችን በተሟላ መልኩ ባለፉት 2 ወር በላይ ሲተገበር ቆይቷል ኣብ ህዝቢ ዘሕድሮ ጸቕጢ ንምቁጽጻር ብልዑል ጥንቃቐ ሰለጤናት ባይታ ክሕዙ ዝተገበረሉ ኩነታት እዩ ዘሎ በዚ ድማ እቲ ሪፎርም ዝተረጋገአ ማሕበራዊ ዋሕዚ ክህሉ ኣብ ዝተጻዓረሉ ኣገባብ ክንትግብር ክኢልና ኢና بمبل كالعي قدم حزي زتفرح زقباب ገንዘብ ዝህልወሉ ኣገባብ ከይኮነስ ይግዳስ ነዚ ንምንካይ ዝካለ ልኩነትዩ ተፈጢሩ እቲ ካልእ ልውውጥ ሸርፊ ወጻኢ ዘሎ ዕዳጋ ብምድራኽ ይሳለጥ ምህላው ኣብቲ ስሩዕ ዕዳጋን ዘይሕጋዊ ዕዳጋን ኣፈላላይ ዋጋ ምእላይ ብምኽኣሉ ጠለብ ብዕውት ኣገባብ ይኸድ ዘሎ ስኬታማ በሆነ ሁኔታ ይሄድ ያለበት ሁኔታ ነው ያለው ዝተሳለጠ ህንጸት ሃገር በቆል ቁጠባ ብምድራኽ ዝተራዩ ለውጥታት ሚኒስተር ስራሕን ክህሎትን ሞህፈሪያት ካሚል ብዝስዕብ ይገልጾ ከረጅምና ከመካከለኛ ጊዜ አንጻር በተለይ በመንጽር ማእኸላይን ነዊሕን ክል ጊዜ ዝጎለህ ውጽኢት ይህልዎ ተባሂሉ ተጽቢት ይግበር ኣሕጥር እዋን እውን ገዚፍ ለውጢ ዘንብር እዩ ዓሚ ኣብ ተመሳሳሊ እዋን ዝነበራና ፈጣጥማ ብምርኣይ ዝተረኸበ ውጽኢት ምንጽጻር ይካል እዩ ሕርሻ ግልጋሎትን መፍርያይነትን ዓብዮም ክንብል ከለና ኣብ ውሽጥ እዚኦም እናተፈጠረ ዝርከብ ዕድል ስራሕ ወሲኹሎ ማለት እዩ ናብ ዘፈራት ዛት ዘሎ መፍርያ ሓይሊ ወሲኹሎ ማለት እዩ በእነዚህ ውስጥ እየተፈጠረ ያለው የስራ ዕድል ጨምሯል ማለት ልዕልና ሕግ ባይታ ብምትሓዝን ሕድሕድ ምንቅስቃስ ዘፈራት ኣናቢብኻ ብምኻድ ዝተተለመ ሽቶ ምዕዋት ዝከኣለሉ ዕድል ኣዕርዩ ምስፋሕ ከም ዝከኣል ምሁራን እቲ ዘፈር ኣብ ዝተፈላለዩ ኣጋጣምታት ይገልጹ زين عدقا قصلم عبا زحلفو 3 أوارح لعلي 1.5 بليون دولار آتاوي كم استرخبه منستر نقدن زباو متسارن دكتور كاساون غوفي قليصوم دكتور كاساون غوفي عبا محبراو ميديوم عبزا محلالفو ملغتي لومي أفتاتما نقد وصاي قدامي 4 عمت 2017 عام تمرت مسلاختي كم استقام قميم حبيرهم أفتاتمو عبا وسخ فريات يخون شرف وصاي زلو عبيت مس حلف عامة تماثال وان انتنتاطر لعل لوطي كم زلو ونقليصوم بمسرت زي عبد حلف 3 أوارح لعل 1.5 بليون دولار آتاوي ترقيب الليلهم تملكتي عب موداتا ناب زينا وصايق سجر تركي تمال مشت أب استفدت متقعتي كتما أنكارا عوادي دوم يوم قبل علي زبالتهم تحستات عطو جيل كردي
ويون PKK متقعتي كم زوردت أفليطالا منستر مكلخالة هاجر كم زبلو أبلعلي PKK زتوسد متقعتي أب عراق سوريان أبلعلي زركو 32 تحسطات ات جوجل معناو كم زكاليو جالس زولم أب أنكارا زورد متقعتي تي جوجل كم زفتصوم زغلط ات منستر ات متقعتي زفتصوم عطقات ات جوجل حيلتات صتا تركي بزوسدو سغمتي كم زتقاتلو أفليطلهم أب كتم أنكارا أب زركب ايروسبيس اندستري بزورد متقعتي قبر عدي 5 سبات انتمتو كالوت عسران كلتن سبات دمام وسيلهم يوم تملكتنا مع ديزينا قدمي مزامنا قند زينا تاتزعلته كزخاخركم افريكا اب بايتو صلتاو دحبرات منغستات كتوكل اب زغبر زولو صعري طمرت بريكس كحجز كم زغبا قدماي منستر ابي احمد غليصوم منغستي نابرا حزبين ممحياش بزحات سراحتي وغن مهلاو رئيس محدار كلل اوروميا شملس عبديسا حبيروم